امریکہ ءِ خوبصورتیں شہر کہ ہالی ووڈ ہمودا انت، یعنی اودا فلم بنیت۔ سمجھتے نا؟ فلم اسٹار ہمودا انت، اشانی لوگ ہمودا انت، دنیا ءِ سیرتریں مردماں وتی لوگ و جاگہ ہمودا کتگ انت۔ کجام خوبصورتیں شہر، کجام جلواناکیں شہر، یعنی کہ رونق والا شہر۔ اللہ پاک ءَ اے شہرا را وقتی کہ وتی قہر و عذابانی توکا آورت، تو برو مرچی تو پجا نیارے کہ ہما شہر انت یا ہما خوبصورتیں بلڈنگ بوتگاں، ادا ہما خوبصورتیں شوقیں و زبردستیں یعنی کہ روڈ و راہ و رہبند بوتگاں، ادا بلائیں برز و بالائیں مزنیں مزنیں عمارت بوتگاں۔ سوال پیداک نہ بیت۔ فاعتبروا یا اولی الابصار، او چم والہاں، او عقل والہاں، او انساناں، یقین بکنے کہ عبرت بگرت۔ اللہ پاک فرمانی عبرت بگرت، عبرت بگرت کہ اللہ چچو خطرناک انت، اللہ عذاب چچو خطرناک انت، اللہ کے گرگا بے چی کھدا گیت۔ یعنی اللہ انچیں آسی اودا روک کت کہ آسا پورے شہرا را وتی گرفت توکا آورت۔ گوشن کہ 10,000 بلائیں برز و بالائیں عمارت و لوگ ستکا، مذاق 10,000؟ 10,000 صرف نامے گرگ وش انت، 10,000 صرف گوشگ وش انت۔ اے لوگانی توکا چی چی نبوتا؟ اے کجام آس؟ اگر تو جہنم ترانگا اے آسا گندے و نبے، اے آس اگر ترا جہنم ترانگا نگیجیت، گڑا ترا بزاں کہ تی دل توکا نفاق جاگہ کتا۔ ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة۔ گڑا تی دل سنگا چی بھی زیادہ سخت انت۔ چیا کہ اللہ پاک فرمائنیت، وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ۔ انچیں سنگ ہستے کہ آئی توکا چی آپ در کے نہر جاری بنت۔ وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ۔ انچیں سنگ ہستے اللہ ءِ ترسا چی لیٹ گران بھی چہ برزا کے جالا۔ اللہ ءِ ترس انچو مزن انت۔ اگر تئی دل ای آسا چی ہم نہ ترسیت، ای آسا گندگا چی بعد بھی ترا اگر جہنم یاد نیت، ترا دوزہ یاد نیت، گڑا بزاں کہ تو وتی علاج بکن، گڑا بزاں تو وتی دل ءِ شقاوت ءَ، قساوت ءَ، وتی دل ءِ بدبختی ءَ، وتی دل ءِ سنگدلی ءَ، وتی دل ءِ خطرناکی ءَ برو علاج بکن۔ اللہ پاک فرمانی، وما اللہ بغافل عما تعملون، اللہ غافل نہیں کہ شما چی کنے۔ اللہ بالکل غافل نہیں چر شمے اعمالاں چی۔ ای غزہ گونڈلاں فریاد جو کتگ ات کہ ما رواں اللہ را حال دیا۔ تو چی شے؟ ایشان نرشتا تی شکایت نہ کتا، اللہ و گندگا، بلے پدا بھی یک گپی۔ ایشان تی شکایت نہ کتا۔ ای گونڈواں چی کتا؟ کسانی طفلاں چی کتا؟ شکم مادر طفلاں ترا چی کتا؟ اسپتال ءَ وپتگیں چکاں ترا چی کتا؟ اے جنین آدم کہ اسپتال ءَ بیڑانی سر ایشاں ترا چی کتا؟ اے ڈاکٹراں ترا چی کتا؟ اے نرساں ترا چی کتا؟ تو من بگو، اے کمپاؤڈراں ترا چی کتا؟ اے دوا و درماناں ترا چی کتا؟ اسپتالاں خصوصی بجن۔ عجیب دشمنی، اے وڑیں دشمنی آج تک کدی کس ءَ نہ کتا۔ آج تک کوئی بھی جابر و ظالم ءَ چو نہ کتا کہ برو تو اسپتالاں بجنت۔ اے چونیں عجیبیں ظالمے؟ یعنی ایشی ءَ وتارا پیش داشت کہ من اے نہج مردمی ہوں، من اے کردار مردمی ہوں۔ تو اللہ پاک بھی ہو بہو ہرچی کہ تو کتا تئی گوما کت۔ ہاں، فرق است۔ فرق اشیں کہ تئی بمب بوتگاں آواز کتا، تئی بمباں توار کتا، تئی بمباں پوری دنیا سرا زرتا۔ اللہ بمب خاموشیں بمبی ات۔ سکوت، بالکل سائلنٹ، کوئی توار، یعنی بمبی نہ بوت کہ تئی سرا بمب ایت، نہ اللہ گروک، اللہ بلوٹیت گرند و گروکانی ذریعہ بھی ترا تباہ کت۔ لیکن اللہ یا گوات کشت، ای گواتر اللہ پاک عذاب مان کت۔ اللہ پاک فرمانی، ما انچیں گوات قومانی سر را داتا کہ آئی توکا ما سنگ مان کتا، آندھی و طوفان کتا۔ لیکن اللہ ای بری ترارا آس عذاب دات۔ خدا قسم، اگر یک مردمی ای آسارا خدائی عذاب مسمجیت، گڑا بزان کہ آ مطلب اشی وتی دل علاج بکنت۔ خدائی عذاب، چکروکیں آس۔ آس چو چکرتگ و لوگانا شتا سوتکا، چکران بوتا۔ بلائیں بلائیں ایکٹر گروگا انت۔ بلائیں بلائیں مطلب اشی کہ ہما سرمایہ دار، بلائیں فلم اسٹار، بلائیں بلائیں یعنی کہ جو جاگیردار بوتگاں، حتیٰ کہ سعودیہ شیخ محمد بن سلمان بلائیں قصر ہمودا بوتا بن گپتا۔ بارے دگہ پاکستانی چچو اشانی بھی قصر بوتگاں، تنگا نام نیتکا، بلے یقیناً کہ اشان اودا است۔ اے زراں کہ براں کجا برنت؟ اے براں ہمودا امریکہ توکا پوتا لوگ جاگہ کننت۔ اے بارے چچو مخلوقاتانی دلانی بددعا اتنت۔ آہ جاتی ہے فلک پر رحم لانے کے لیے، بادلو ہٹ جاؤ دے دو راہ جانے کے لیے۔ تو چیشے اللہ پاک ترا انچو یلہ دنت؟ امام شافعی رحمت اللہ علیہ شعر انت، فرمائنی، اتہزأ بالدعاء وتزدری، دعا ءِ گوما مذاق کنے، آرا حقیر سمجھے، دعا را اہمیت نہ دیے، یعنی بد دعا را تو، دعا را تو کوئی اہمیت نہ دیے۔ وما تدری بما صنع الدعاء، ترا چی معلوم دعا چی چی جوڑ کنت، دعا چی چو خرابی جوڑ کنت۔ سهام اللیل لا تخطی ولکن لها امد وللامد انقضاء۔ اے جو شپے تیر جو بنتیں، اے خطا نہ کناں، بلے وتی ٹیمبا رواں لگ انت۔ اے درستیں بددعا جمع بنت، اے سجیں آہ جمع بنت، اے فریاد جمع بنت، اے چو تیرے وڑا رواں لگ انت۔ اے درو لگ انت مردمارا۔ فیمسکها اذا ما شاء ربی ویرسلها اذا انفذ القضاء۔ اللہ بلوٹی کجام دعا بداری وتی کرا، اللہ بلوٹی کجام دعا یلہ بداں مردمے سرا۔ نو دعا پدا رواں ہما مردمے سرا کپنت، مردمے سرا مصیبت بنت، مردمے سرا مشکلات شکار بنت اور مردمان نقصان دینت۔ اے درو بددعانی اثر انت۔ یقین بکاں، بددعا باز خطرناکیں چیزے۔ اللہ پاک فرمانی، فکذبوه فاخذهم عذاب یوم الظلة انه کان عذاب یوم عظیم۔ کہ قوم شعیبا وقتی کہ وتی نبی دروگ بند کت، آہاں ہمے آسے عذاب سرا کپت۔ یک جاگہے است، یعنی کہ سرد وش ات، پوری قوم اتک ہمودا جمع بوت۔ اللہ پاک اشانی سرا بلائیں آسے را دات، پوری قوم تباہ کت۔ یعنی علاقہ انتو کا گرم ات، یکے آتک نام گئے، بیا فلان جاگہ سک سرد و وش انت، فلان جاگہ انچو وش انت، اللہ درو جمع کتا ہمودا۔ پد اشانی سرا آسے عذاب ات۔ تو یہ اولی بر نہ انت۔ اللہ پاک کرا عذابانی کوئی کمی نہ انت۔ ایشی ءَ گوشتا، مطلب اشی کہ ہمیں عذاب ات یک روچ ساری، یک جنین آدمی کہ بلائیں، مطلب اشی کہ ہمیں فلمی ہمیں ہیروئن چی بلائی، گوشتگی ادا خدا ءِ کوئی کار نیست۔ لاس اینجلس ءِ توکا، مطلب اشی کہ زیرو میشن، اللہ ءِ ادا ہچ کار نہیں، یعنی اللہ ءِ ضرورت نہیں مارا۔ اللہ گو ٹھیک ہے۔ ترا من پیش داری کہ تئی من چی حال کئیں۔ برو آئیں، لوگی پر بنیتا۔ لوگا سوچ کہ پران آریدیں، برو پر بہا کنت۔ نو برو وتی پرم بہا کنت کہ پرانا قیمت است، برو پرم بہا کنت۔ یقین بکاں، اشی چچو یعنی کہ خطرناکیں 12,000 فائر فائٹر، 1100 فائر انجن، 50 طیارہ، 150 واٹر ٹینکر درو لگائینتگ انت۔ جہاز رو دریائے توکا آپ زوری کے شنگ دیگا ایں، کیمیکل جنگا ایں، درو کنگا ایں، مرض بڑھتا گیا جون جون دوا کی۔ ہر وڑ کتا آس گوشی، ما ایو اللہ آسی۔ نار اللہ الموقدہ، اللہ آس رو کتا۔ یہ آسا سجی لوگ تباہ کتگن، پوری علاقہ برباد کتگن۔ تو برو نو ہمیں علاقہ بچار، ساریہ بچار، ترا قرآن میں آیت یاد کے، او کالذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشہا۔ اللہ گوشی، ما پورے علاقہ را تباہ کت، برباد کت، یلہ دات۔ اللہ واسطہ برباد کرنا ٹیم لگ گیت۔ اللہ بلوٹی زلزلے ذریعہ ترا تباہ کت۔ مخلوق و بیال بنت۔ امارات بیال کہ چونی آپ اتکگت، پوری گاڑی آپ سر ترپل اتنت، بت آپانا گون اتنت، بلائیں مولانی توکا آپ رتک، پوری سامان شنی خراب بوتنت، آئیں بیال انت۔ انسان فطرت ہمیش کہ بیال بیت، حالانکہ گپارا دیر نہ انت۔ ہمیں یعنی قریبی گپی، کرونا را دیر انت، پوری دنیا جام کو کرونا، انسان چیا بیال انت؟ انچو عذاب چہ باوجود انگت تو بیا و غزہ مسلمانانا بجا، انگت بیا و اشانا بلائیں بلائیں ہما خطرناکیں بمباری بکا۔ یعنی ہر 10 منٹا چہ بعد تئی بم کپگا انت، شپ و روچ تئی بم کپگا انت، لیکن اودے گونڈوانی ایمانا بچار، گوشی حسبنا اللہ و نعم الوکیل۔ مارا اللہ کافی انت۔ واللہ اودے گونڈوانی برو ایمانا بچار، آنی صبرا بچار، آنی برداشتا بچار۔ کماشیں پتے را وتی چکے پادگ گون بوٹے توکا انت۔ چون گلیں فخر کنگا انت کہ منی چک اللہ را شہید بوتا۔ اودے تو برو ماتانا جست کن، انچو چو سورے وڑا گندے، سورا چو لولکی جننت، انچو گل انت کہ منی چک اللہ را شہید بوتا۔ تو چے گوشے، اللہ ترا یلہ دنت؟ انگا ترا موقع انت۔ اللہ کرا توبہ بکن، انگا ترا موقع انت۔ انگا تو توبہ بارگش بکن، اللہ ترا معاف کنت۔ ورنہ اللہ پاک فرمائنیت، "ولنذیقنہم من العذاب الادنی دون العذاب الاکبر لعلہم یرجعون۔" قیامت بلائیں عذاب چی ساری من دنیا توکا عذاب دیں تاکہ واپس مانتر ببنت، تاکہ واپس بیاینت۔